ادا، تنهنجي طبيعت ڪيئن آهي؟ ڀاڄائي بلڪل صحيح آهيان. انور، منهنجا ڀاء، سست ته ناهين ٿيو نه؟ ادا تون ڇا ٿو سمجهين ته معمولي گولي لڳڻ جي ڪري مان سست ٿيندم؟ مولا ٿو ڄاڻي، ڀلي توفن جا منهن کولي ڇڏين، پوء به هي انور ٻڙڪ ٻاهر نه ڪڍندو. ها انور، آخر ڀاء ڪنهن جو آهين؟ واهه منهنجا مالڪ واهه. سکن جي ڳولا ۾ نڪتاسين، ڏکن جي کاڻ ۾ اچي اڇليئي. درد وڻ ويڙهيء جيان وڪوڙي ويا آهن. ڪو به همدرد ناهي رهيو جنهن سان ويهي سور سليو. نياڻيء کي ته هاڻي زنده ڪونه ڇڏيندا. جيڪڏهن هن کي جيئڻ جي مهلت ڏني اٿائون ته هن جي زندگي زهر ڪري ڇڏيندا. مان چوان ٿي ته هاڻي صرف هنن کان ايترو پڇو ته اسان جي مور کي ڪاٿي قيد ڪيو اٿئون. اجائي مور کي به زنده ڪونه ڇڏيو هوندن. الله نه ڪندو، منهنجو مور زنده آهي ادا، منهنجو مور زنده آهي. ادي مريم، اهي ڪوڙا دلاسا آهن دل کي وندرائڻ جي لاء. باقي اڄ تائين ڪو واڳون جي وات مان بچي نڪتو آهي؟ ها مريم، مور کي زنده ڪونه ڇڏيو هوندن. مريم رڳو اها خبر پئي ته هن جي قبر ڪٿي آهي ته ان مٿان چار قل ته پڙهي اچون. اهڙيون ڳالهيون نه ڪر غفار، اهڙيون ڳالهيون نه ڪر، نه ته مان مري ويندس. ڏکن ته منهنجو به سينو پروڻ ڪيو آهي مريم، پر ڪوڙن دلاسن کان بهتر اهو آهي ته حقيقت کي تسليم ڪيون. مور ته واپس ڪونه ايندو مريم، پر ان جي اچڻ جي اميد ۾ ان جي قبر جي نشان کي ته ڪونه ڊاهي ڇڏيو. خدا ڪندو ته مور کي ڪونه ماريو هوندو. هو زنده هوندو. الله ڪندو، الله ڪندو منهنجو ٻچڙو زنده سلامت هوندو. انهن ظالمن جي ظلمن جا ڪوٽ ڪيرائي هتي موٽي ايندو. تن ڏکن کي شاباس، جن مون سين گڏ گهاريو. جيسين رهيس جبل ۾، تيسين رهيا مون پاس. جڏهن پنهل کي ملياس، ته ويچارا وري ويا. صحيح ٿو گهمان، صحيح ٿو گهمان. ها تنهنجون سموريون جون منهنجي مٿي ۾ پئجي ويون هن. گهاٽو ته هڪڙي جاء تي بيهار نه. ها صحيح صحيح منهنجي سڄي مٿي کي صاف ڪر، 5 رپيا گهٽ ڪم کي پٽ. غريب جو ٻار جون ڪڍائڻ لاء تيار. ڀاڄائي چڱي طرح جاچ ڪر چڱي طرح نه ته اها بيماري سڀني کي وڪوڙي ويندي. وتنداسين مٿا کڻندا. مون بس ائين ئي پيار مان پنهنجي ڍولڻ جي مٿي تي هٿ گهمايو آ. ڀاڄائي، لڳي ٿو ته پنهنجي ڍولڻ سان ڏاڍو پيار ٿي ڪرين. ڍولڻ سان محبت نه ڪندس ته پوء ڪنهن سان ڪندس؟ هاڻي ته منهنجو مرڻ جيئڻ هن سان آهي، هن سان. اڙي مان انهي تنهنجي جملي تان صدقي وڃان، صدقي. صدقو نه وڃ، ڪڏهن ڪڏهن مون کي ٻاهر وٺي به گهمائيندو ڪر. باقي اها پڦي. ڪا ڄنگهه خدا ڀڃيس، اها ته مون کي ٻاهر نڪرڻ ئي ڪونه ٿي ڏئي. ها ڪيو، ڪيو گلائون منهنجون. منهنجي گلا ڪرڻ کان سوا ٻيو ڪو ڪم اٿو ڇا؟ اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. اما، ڀاڄائي ته تنهنجي تعريف پئي ڪري. چئي پئي ته ڀاڳن ڀري جهڙي سس ڪي ڀاڳن واري نونهن کي ملي. ۽ تون جهيڙو مچائي ويٺي آهين، غريب جي ٻار هر وقت جهيڙي لاء تيار. بس هاڻي بس، ڀاڄائيء جا چمچا. سڀ مايون ٻني ٻاري تي وتن ٿيون ڪم ڪنديون ۽ تون آهين هڪڙي جيڪا ادي کي ۽ ڀاڄائيء کي ٻاهر ئي نڪرڻ نٿي ڏين. ايڏي ظالم نه ٿي امان، ايڏي ظالم نه ٿي. فقيراڻا ٻار آهيون، ٻاهر نه گهمنداسين ٻيو ڇا ڪنداسين؟ باقي گهر ۾ ويهي ڪڪڙ جيان جي مٿان آرو ڪنداسين. ادا، توهان هلو هلو، مان هن کي پاڻهي منهن ڏيان ٿو. سڙ، سڙ، اڃا سڙ، پر مان به نماڻي آهيان، نماڻي. نچائينديمانء ننهن تي. هليا هليا. هاء هاء ڀاڙين مٿائون ڀت ڪيري وڌي ڪانون. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. ولي داد وارا پنهنجي ڇوريء کي موٽائي پنهنجي ڪم مان فارغ ٿي چڪا آهن ۽ مون کي پڪ آهي ته هو منهنجي صبر کي منهنجي ڪمزوري سمجهي هيڏانهن جو رخ ضرور ڪندا. جيڪڏهن هنن ٻاراڻي ڪئي ته انهن کي منهن ٽوڙ جواب ڏينداسين. توهان جي عزت اسان کي پنهنجي زندگي کان وڌيڪ عزيز آهي. ڇو ته دلدار درياء آهي، جي چڙهي ته بند ٽوڙي. ريش، جيڪڏهن حڪم ڪيو ته انهن جي قدم وڌائڻ کان پهريان ئي انهن کي اهڙو مزو چکايون جو هو ياد ڪن. نه اڪبر نه، مان نه ٿو چاهيان ته اسان جي طرف کان ڪا اڳرائي ٿئي. ٿي سگهي ٿو ته منهنجو اندازو غلط هجي. هو مڙي وڃن ۽ هيڏانهن جو رخ به نه ڪن. ولي داد وارا اٺ مثل اٿو. جنهن به وڻ سان ٻڌ نه ته انهي وڻ کي کائيندا، انهي وڻ کي. انهن مان چڱائيء جي ڪا به اميد نه رکجان بابا. مان ڄاڻان ٿو ته ڌوڪو ڄڻ هنن جي فطرت آهي. ڀوتار سائين پوء اهڙن کي ڍر پيا ڏيو. ڪٿي اها ڍر اوهان کي ئي نه نقصان پهچائي. اڃا هنن ۾ ايترو دم ئي ناهي ته اچي منهنجي سيني ۾ بندوق هڻن. بس هو صرف پنهنجي اصليت ڏيکارڻ جي لاء ڪا ڇڇور پائي حرڪت ضرور ڪندا. ٿي سگهي ٿو ته هو اسان جي ڪا چوري ڪرائين. ۽ واٽ ويندي ڪا حرڪت ڪن. ان ڪري ئي مان توهان کي چوان ٿو ته هر وقت هوشيار رهجو ۽ پنهنجون پنهنجون اکيون کليل رکجو ۽ هڪڙي ڳالهه ڪن کولي ٻڌي ڇڏيو. سڀاڻي توهان جي منهن مان مون کي ڪو به اهڙو بهانو ٻڌڻ ۾ نه اچي ته توهان اڳواٽ تيار نه هئو يا توهان جي مٿان ڪو اوچتو حملو ٿيو. بي فڪر رهو ريس، اسان جون 24 ڪلاڪ اکيون کليل رهنديون آهن، ڇو ته اڪبر جي اک باز جيئن آهي، ڪڏهن غلط اندازو ناهي لڳائيندي. جيڪڏهن هو ڪا به ٻاراڻي حرڪت سوچي هيڏانهن جو رخ ڪن ته هنن کي اهڙو سبق سيکاري موڪلجو ته جيئن وري زندگي هن ڳوٺ جو رخ ته ڇا پر پنهنجي گهر ۾ ويهي به هيڏي منهن ڪري نه ويهن. ائين ئي ٿيندو. جيئن توهان جو حڪم آهي ائين ئي ٿيندو. ڇو ته دلدار درياء آهي، جي چڙهي ته بند ٽوڙي. ٻڌاء ته توکي تنهنجي غلطين جي ڪهڙي سزا ڏيون؟ مولا دادا! اڃا پڇيس ٿو؟ اهو ته سيني وارو ڪارتوس! کڏ کوٽي ڪيائونس ته گهر ۾ دفن! منهنجي دل به اها ئي گواهي ڏئي ٿي، جنهن اسان جي عزت کي سرعام بدنام ڪيو ۽ اسان کي ڪنهن اڳيان ڪنڌ کڻي هلڻ جهڙو ڪونه ڇڏيائين. ان کي جيئڻ جو ڪو به حق ناهي. خدا، خدا جي واسطي مون کي معاف ڪيو، مون کان غلطي ٿي وئي آهي، آئنده اهڙي غلطي نه ٿيندي. اهو قدم کڻڻ کان پهريان سوچين ها ته تنهنجو انجام ڇا ٿيندو. تون اسان جي وچ ۾ رهي اسان جي طاقت کي نه سمجهيو. اهو به نه سوچي ته تون دنيا جي ڪهڙي به ڪنڊ ۾ هجين ها، اتان توکي اسان ڳولي وڃون ها. پوء به تو هن گهر مان ڀڄي. اسان جي عزت تي بدناميء جو داغ لڳائڻ جي جرئت ڪيئن ڪئي؟ هن کي جان کان نه ماريوس، جيئدان ڏيوس. باقي هن جا عضوا ڀڃي ڇڏيوس، ڪٿي هلڻ گهمڻ جي قابل ئي نه رهي. باقي زندگي محتاجن جيان کٽ تي گذاريندي. پوء هن کي خبر پوندي توهان جي طاقت جي. ها ادا، ڀاڄائي صحيح ٿي چوئي. هن کي هڪ ڌڪ ۾ ماري موت ڏيڻ هن لاء آسان سزا هوندي، آسان. انهيء ڪري هن جي باقي زندگيء کي عذاب بڻائي ٿا ڇڏيون، عذاب. ڪيئن تائين مولا دادا، ڪيئن تائين تون؟ فوجي صلاح وٺي نه، هن ڪيئن ڪوڙيو ٿو؟ بدنامي ڀريء کي وڌو تائين هن کي ڪنهن ڪنڊ ۾ دفن ڪري ڇڏن. هو جيستائين زنده هوندي نه، مون کي سڪون نه ايندو مولا دادا، نه ايندو مون کي سڪون. جيڪڏهن تنهنجا هٿ ڏڪن ٿا نه، ته پوء موت هو، نه. هي هاڻي اسان جي هٿن ۾ آهي. تنهنجي زندگيء جو فيصلو ڪنهن وقت به ڪري ٿا سگهون. هن کي موت ڏينداسين پر اذيت ڏيڻ کان پوء. هن وقت ڀاڄائي هن کي وٺي وڃي ڪمري ۾ بند ڪريس. وٺي وڃيس. ڪميڻي ڪنهن جاء جي. تو ته اسان کي ڪٿي ڪنڌ کڻڻ جهڙو ئي نه ڇڏيو آهي. هل اندر. ادا! هاڻ ته هنن ڇپرن ۾ يادن کان سواء ڪجهه به ناهي رهيو. هاڻ ته هي گهر به کائڻ لاء پيا اچن. ادا! منهنجي صلاح وٺو ته هاڻي هتان نڪري هلو. نڪري هلو هتان. نه ادا! مان هنن ڇپرن ۾ ويهي پنهنجي مور جي اچڻ جو انتظار ڪندس. جڏهن هو آيو، پوء هلندس. جيڪڏهن نه آيو ته پوء منهنجو هتان جنازو نڪرندو، جنازو. هاڻي مور جو انتظار ڪرڻ اجايو آهي. اسان جو مور ڪڏهن به واپس نه ايندو. ان ڪري مان اها صلاح ڏيندس ته هاڻي هتان نڪرڻ ئي بهتر آهي. ڇا اسان کي ولي داد وارا هتان وڃڻ ڏيندا؟ اهي اسان کي ڪونه روڪيندا؟ ڀاڄائي، هنن کي جيڪي به اسان ۾ مطلب پورا ڪرڻا هيا، پورا ڪري چڪا. هاڻي هنن بيمار جسمن جي هنن کي ڪهڙي ضرورت آهي ڀاڄائي؟ پوء هتي ويهو يا وڃو، هن جي صحت تي ڪو به اثر نه پوندو ۽ نه ئي ولي داد وارا هاڻي اسان کي روڪيندا. غفار، جيڪڏهن اسان هتان نڪري هلياسين ته مور کي ڪٿان ڳولينداسين؟ توکي ڪيئن سمجهايان مريم، توکي ڪيئن سمجهايان ته مور اسان جو ان جڳهه تي وڃي پهتو آهي جتان ڪير به واپس ناهي وريو. جيڪڏهن مور زنده هوندو نه ته اسان ڪٿي به هونداسين اسان کي ڳولي اچي لهندو. ادا، مون کي پوري پڪ آهي ته مور ظالمن جي چنبي ۾ آهي. هنن جي ٿوري ڪاوڙ گهٽ ٿئي ته مان هنن کي وڃي پوتيون ميڙ وجهندس. مريم، جن ماڻهن کي ڀلي سائينء جي سڃاڻپ ناهي، اهي تنهنجي پوتين کي ڇا سڃاڻندا؟ غفار، جيڪي مصيبتون اسان جي مٿان اچڻيون هيون، اسان سر مٿان کڻي چڪا آهيون. جيڪو ڪجهه وڃائڻو هيو وڃائي چڪا آهيون. هاڻي ڪهڙي شيء وڃائڻ جو خوف آهي جو هتان ڀڄي هلون پنهنجي جان جي خوف جي خاطر. نه غفار نه، مان هتان نه هلندس، مان نه هلندس هتان. ٺيڪ آهي مريم، جيئن تنهنجي مرضي. پر اهو وقت پري ناهي، جڏهن ولي داد وارا اسان کي هتان وڃڻ نه پيا ڏين. اهي هاڻي اسان کي تڙي ڪڍندا، هتان ڌڪا ڏئي ڪڍندا. پوء ڇا اسان جي عزت رهندي؟ نه غفار نه، مان هتان نه هلندس. ڀلي مون کي ماري ڇڏين، مان نه هلندس هتان، جيستائين مور نه ايندو. جيڏو تنهنجو نانء، ٻاجهه پيو ڏيائي مڱان. ريء ٿنڀي ريء ٿوڻيين. او تون ڇپر تون ڇانء، گذارو. اي منهنجا پالڻهار، توکي پنهنجي هن پياري جو واسطو آهي. اسان سان ٿيل هر ظلم جو اسان کي حساب وٺي ڏي. حساب وٺي ڏي منهنجا مولا. سڀ ڪي. اي منهنجا پالڻهار، توکي هن مرد مومن جو واسطو. مون کي طاقت ڏي، مون کي قوت ڏي ته مان پاڻ سان ٿيل ظلم جو حساب وٺي سگهان. او منهنجا پالڻهار، اسان سان انصاف ڪر. بيشڪ تون رحمان آهين منهنجا مولا، تون رحيم آهين منهنجا مالڪ سائين. تون اسان سان انصاف ڪندين منهنجا مالڪ سائين، اسان سان انصاف ڪندين منهنجا مولا، اسان سان انصاف ڪندين منهنجا رب العالمين، اسان سان انصاف ڪندين منهنجا مولا، اسان سان انصاف ڪندين. هي پٿر جا ماڻهو انسان جي وحشت جو منظر جي ڏيکارين ٿا، رشتن کي رلائين ٿا. هي پٿر جا ماڻهو.